السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ہے ٹھیک ہے؟ میں تہاݙا دوست لیاقت خان قرئی۔ ماشاءاللہ، اسی شیخوان منڈی تے آ ڳئے سے، رحیم یار خان دے وچ۔ ماشاءاللہ، اتوار دا ݙینہہ ہے، 2 اگست ہے۔ ماشاءاللہ، سوہݨے سوہݨے ݙو وچھے کھڑے ہن، گلابی ہن، ابلق ہن، سوہݨے ہن ماشاءاللہ۔ دیدار کر گھنو، مالک نال ڳالھ کریں، جھلر دونی ݙیکھو جی، ماشاءاللہ، خوبصورتی ݙیکھو انہاں دی، ماشاءاللہ، اے ݙیکھو جی، ٹھیک ہے نا، نسل ݙیکھو، جھلر دونی ݙیکھو، ماشاءاللہ، سوہݨے ہن، گلابی ہن، ابلق ہن، ہر پاسوں سوہݨے ہن، ماشاءاللہ، اے ݙیکھو، اے ݙیکھو، ماشاءاللہ، اور تے منہ ݙکھا سی جو، اوتے دا، ماشاءاللہ، اے چولستانی کٹے ہن، ماشاءاللہ، سوہݨے ہن۔ اچھا، جو کہ پیسے منگدے نے جٹ دے؟ 13.5 لاکھ روپیہ۔ اچھا، موبائل نمبر ہے؟ 0328 67 088 15۔ ناں کیا وے؟ محمد نوید احمد۔ محمد نوید احمد سئیں، فتح پور کمال، انہاں ݙوہیں بھرا ہن سئیں۔ ماشاءاللہ کاروباری آدمی، ݙاڈھ فراڈ والی ڳالھ کائنی، تساں خود وی گھن سڳدے وے۔ سوہݨے سوہݨے گلابی وچھے کھڑے ہن، ابلق ہن، گلابی ہن، ماشاءاللہ سفید ہن، سوہݨے ہن سئیں ماشاءاللہ۔ لاٹ دی لاٹ ہے، ہکے مالک دی سئیں ماشاءاللہ، فارم دا مال ہے سئیں ماشاءاللہ۔ دوست آہدن جو بھائی ہکا لاٹ ݙکھے کرو، گھنݨ اچ آسانی تھی ویندی ہے ماشاءاللہ۔ دیدار کر گھنو، نسل والے جھلر دونی والے سئیں ماشاءاللہ، سوہݨے۔ کوئی 4 مݨ وزن ہے، کوئی 5 مݨ وزن ہے، کوئی 6 مݨ وزن ہے، ماشاءاللہ۔ اے ݙیکھو، اے ݙیکھو جی ماشاءاللہ۔ دیدار کر گھنو، مالک نال ڳالھ کریں، اے ݙیکھو ماشاءاللہ۔ بڑے سوہݨے سئیں، اے ݙیکھو ماشاءاللہ۔ ابا اے ݙیاں۔ چوکھے پیسے منگدے ہک دے؟ نک دے، ہاں، پٹھے دے حساب نال۔ اے 4.5 لاکھ۔ 4.5 لاکھ۔ موبائل نمبر ہے؟ 0329۔ 0329۔ 7685۔ 7685۔ 977۔ 977۔ گھر کتھائیں؟ سجاد۔ سجاد احمد۔ گھر کتھائیں؟ گھر قادر پور۔ قادر پور ݙیو، فتح پور کمال۔ جی ہاں۔ ماشاءاللہ سئیں، قادر پور ایندا گھر ہے، فتح پور کمال دے نال، ٹھیک ہے، کاروباری آدمی ہے، ݙاڈھ فراڈ والی ڳالھ کائنی، اتھاں منڈی تے آیا کھڑے تے ٻئے سوہݨے سوہݨے وچھے وی کھڑے چے۔ تو خود وی گھن سڳدے وے، ماشاءاللہ ایندا فارم ہے سئیں ماشاءاللہ۔ ٹھیک ہے نا، میرا نمبر پروفائل لڳا کھڑے، لیکن تساں خود وی گھن سڳدے وے، ٹھیک۔ سوہݨے سوہݨے وچھے کھڑے تے گلابی سئیں۔ ابلق ہن، گلابی ہن، ماشاءاللہ۔ اے کیڑھی نسل دا سئیں؟ چولستانی پانڈا سئیں۔ چولستانی ماشاءاللہ پانڈا سئیں، سوہݨا ہے ماشاءاللہ وچھا۔ اے وی ہے گلابی ہے ماشاءاللہ، اے ݙیکھو ابلق ہے، اے وی سفید ہے ماشاءاللہ، سوہݨا ہے۔ اے ݙیکھو سئیں ماشاءاللہ، اے ݙیکھو۔ ترے ہکے مالک دن سئیں، اے ݙیکھو ماشاءاللہ، اے وی سفید ہے ماشاءاللہ۔ اچھا، چوکھے پیسے منگدے ہک دے؟ جوڑے دا منگدے کوں 4.5 لاکھ۔ پورے جوڑے دا؟ ترئیں دا، پٹھے دا حساب دا منگدے۔ اچھا، پٹھے دے حساب نال 4.5 لاکھ۔ جا۔ پورے پیسے منگ، دنیا ݙیہدی پئی ہوسی۔ 4 لاکھ 20 ہو جائیں گے فائنل۔ 4 لاکھ 20 ہزار روپیہ۔ موبائل نمبر ہے؟ 0313۔ 0313۔ 897۔ 897۔ 7170۔ 7170۔ ناں کیا ہے؟ محمد ایاز۔ گھر کتھائیں؟ ظاہر پیر۔ ظاہر پیر، ماشاءاللہ۔ کاروباری آدمی سئیں، ݙاڈھ فراڈ والی ڳالھ کائنی، تساں خود وی گھن سڳدے۔ سوہݨے سوہݨے گلابی وچھے کھڑے ہن سئیں ماشاءاللہ۔ سوہݨا اے سفید ہے سئیں ماشاءاللہ۔ سوہݨا 2027 واسطے ماشاءاللہ۔ کھیرن سئیں ہی قربانی تے لڳݨ والے ماشاءاللہ۔ اور تے منہ کریں سئیں۔ ماشاءاللہ اے ہے سئیں، اے سوہݨا گلابی ہے سئیں ماشاءاللہ، اے وی سوہݨا ہے ماشاءاللہ۔ اے ݙیکھو سئیں۔ دوستو، جھلر دونی والا نسل والا قد بت والا سئیں ماشاءاللہ۔ ݙاڈھا مݨ وزن ہی سانگوں، 8 مݨ، 9 مݨ، 10 مݨ وزن ہے۔ اے ݙیکھو ماشاءاللہ، تریجا اے ہے سئیں۔ ماشاءاللہ، اے ݙیکھو سئیں، خوبصورتی ݙیکھو انہاں دی۔ ماشاءاللہ، اے ݙیکھو، پیور گلابی ہن سئیں، سوہݨے ہن ماشاءاللہ۔ قیمت کون ݙسے دا؟ توں اپݨے دی ݙس قیمت۔ 9.5 لاکھ۔ 9.5 لاکھ روپیہ۔ تیرا سئیں؟ 8.5۔ 8.5۔ اپرلے دا؟ 9.5۔ 9.5۔ موبائل نمبر ݙسو ہک بندہ تساں وچوں۔ 0301۔ 0301۔ 9400۔ 9400۔ 941۔ 941۔ ناں کیا ہے؟ شاہد حسین۔ زاہد حسین۔ زاہد حسین۔ گھر کتھاں وے؟ شاہد حسین۔ شاہد حسین۔ چوک بہادر۔ چوک بہادر پور سئیں۔ ماشاءاللہ کاروباری آدمی ہن، ݙاڈھ فراڈ والی ڳالھ کائنی، تساں خود وی گھن سڳدے۔ میرا کم ہے ویڈیو بݨا تے ݙے ݙیوݨ۔ سوہݨے سوہݨے وچھے کھڑے ہن سئیں۔ ہک کالا ہے سئیں ماشاءاللہ، ہک لال ابلق ہے۔ ماشاءاللہ سوہݨے سئیں ݙو۔ دیدار کر گھنو، مالک نال ڳالھ کریں سئیں۔ ݙیکھو ماشاءاللہ سئیں۔ کھیرن سئیں، 2027 واسطے لڳسے۔ ماشاءاللہ۔ ہی قربانی تے سئیں ماشاءاللہ، اے ݙیکھو سوہݨا سئیں ماشاءاللہ، اے ݙیکھ گھنو سئیں ماشاءاللہ۔ اسی تھوڑا سائیڈ تے کروں، مریندے ہوندے نے، ݙیکھو ماشاءاللہ، ٹھیک ہے نا سئیں؟ منہ ݙکھا سئیں انہاں دا۔ ہاں۔ اور طریقہ منہ ݙکھا، اے سئیں چولستانی ہے ماشاءاللہ، سوہݨا ہے۔ اے ݙیکھو، اے سئیں چولستانی کٹ سوہݨے مچھ ہے ماشاءاللہ۔ نمبر ہے سئیں؟ 0301۔ 0301۔ 5832۔ 5832۔ 356۔ 300؟ 56۔ 56۔ ناں کیا وے؟ رمضان۔ رمضان خان۔ ماشاءاللہ، گھر کتھاں وے؟ فتح پور کمال۔ فتح پور کمال۔ اے چوکھے پیسے منگدے، پورے پیسے منگو جا، جٹ دے۔ 8 لاکھ۔ 8 لاکھ روپیہ۔ ماشاءاللہ، کاروباری آدمی ہے، ایندا فارم ہے، سوہݨے سوہݨے ایندے وچھے ٻئے وی ہن چے۔ ماشاءاللہ، منڈی تے چیک اگر وک ڳئے، ٹھیک ہے، تو ٻئے وی گھن سڳدے وے۔ ٹھیک ہے دوستو، اللہ حافظ۔